اللہ اللہ ورد پکا گھن، توں نادر ہر بات توں پہلے۔ سرائیکی غزل دے چار پنج شعر سارے دوستاں دی نذر۔ جھکݨ دی جیکوں ݙا آ ڳئی، جھکا سڳدے زمانے کوں۔ ایویں اپݨا او گروی دا بݨا سڳدے زمانے کوں۔ حکم آوے خلیل اللہ کوں رب دا جاں بجا لاوے، چھری تلے ذبیح اللہ سکھا سڳدے زمانے کوں۔ بھرے دریا چوں مشکیزہ تے خود غازی نہ گھٹ پیوے۔ بھرے دریا چوں مشکیزہ تے خود غازی نہ گھٹ پیوے۔ سبق صبر و وفا دا او پڑھا سڳدے زمانے کوں۔ جیندا والد علی ہووے، جیندی ماں فاطمہ ہووے۔ جیندا والد علی ہووے، جیندی ماں فاطمہ ہووے۔ قرآن نیزے اتے چڑھ کے سݨا سڳدے زمانے کوں۔ محبت دا علم نادر اگر چایا ونڄے ہتھ وچ۔ محبت دا علم نادر اگر چایا ونڄے ہتھ وچ، بغیر اسلحے دے وی بندہ ہرا سڳدے زمانے کوں۔ ݙسے کولوں پھل گلدان اچ مر ڳئے ہن۔ ݙسے کولوں پھل گلدان اچ مر ڳئے ہن۔ خواب اساݙے تھل دامان اچ مر ڳئے ہن۔ چھت بوسیدہ سر تے آخر آ پئی ہے۔ بے وس اپݨے آپ مکان اچ مر ڳئے ہن۔ کپے ڳئے ہن درخت اتنی بے دردی نال۔ کپے ڳئے ہن درخت اتنی بے دردی نال۔ کجھ پکھڑو اسے ارمان اچ مر ڳئے ہن۔ قاتل ڈاکو ملک دے وچ آوارہ ہن۔ سچ آکھے جئیں او زندان اچ مر ڳئے ہن۔ دہشت گردی دی اس ٻلدی بھا دے وچ، دہشت گردی دی اس ٻلدی بھا دے وچ، وت کجھ بندے پاکستان اچ مر ڳئے ہن۔ ہک سرائیکی غزل دے چار پنج شعر سارے دوستاں دی نذر کریساں کہ ہکے دھرتی دے ٻال آئیں پئے، تے کل ٻالاں دا غم سانجھے۔ ہکے دھرتی دے ٻال آئیں پئے، تے کل ٻالاں دا غم سانجھے۔ اساں بھائی وال ہائیں سارے تے بھائی والاں دا غم سانجھے۔ کیندے ہتھاں دا پوہرا ہے، کیندے پیراں سفر جھاڳن۔ میݙی دھرتی دے مزدوراں دیاں چھالاں دا غم سانجھے۔ ݙُگھے ویہڑے دے وچ جیڑھا کٹیندا پئے ہجر کلھا، اوندے دل دا تے کوٹھے وچ لڳے ڄالاں دا غم سانجھے۔ میکوں مݨ تے کھلوتے ہوئے ٻڈھے ککراں ݙسایا ہے۔ میکوں مݨ تے کھلوتے ہوئے ٻڈھے ککراں ݙسایا ہے، جو ساݙا تے تیݙے وݙکاں دا کئی سالاں دا غم سانجھے۔ ہائے ہائے ہائے۔ میکوں مݨ تے کھلوتے ہوئے ٻڈھے ککراں ݙسایا ہے، جو ساݙا تے تیݙے وݙکاں دا کئی سالاں دا غم سانجھے۔ رڄیندن مال کوں کیویں او بکھ تس جھاڳ کے نادر، اساݙی سوچ توں پرے اے دھݨ والاں دا غم سانجھے۔ ہائے۔ سرائیکی غزل دے چار پنج شعر بھائی اصغر خان ہوراں دی نذر کریساں کہ اوندی الفت کمال کر چھوڑے، اوندی الفت کمال کر چھوڑے، موئے کوں جینداں دے نال کر چھوڑے۔ سوہݨا سانول ہجر دے قیدی کوں مسک تیݙی بحال کر چھوڑے۔ رنگ دے کالے زباں دے چچرے کوں، رنگ دے کالے زباں دے چچرے کوں، سائیاں حضرت بلال کر چھوڑے۔ تیݙے منشور وقت دا حاکم ساݙا جیوݨ محال کر چھوڑے۔ ہݨ تاں ڳولیں وی نئیں وفا لبھدی، لوکاں ایجھاں کوئی کال کر چھوڑے۔ ہݨ تاں ڳولیں وی نئیں وفا لبھدی، لوکاں ایجھاں کوئی کال کر چھوڑے۔ تیݙے ہجرے دی ساوݨی نادر ساݙی اکھیاں کوں لال کر چھوڑے۔ ہائے۔